ہرا ٹائم آن کہ چلہ شروع مسنے تو سوراب شار ٹی کرے یخ بے انتہا بھاز تیز مسنے، تو مخلوق دا یخ آن بچنگ کن گرم و کرے لباس ہلنگ کے، گرم و کوٹ ہلنگ کے اور بوٹ ہلنگ کے کباڑی تا رخ کرینو۔ ببو نن اوفتان ہرفن او ہرا وڑ اٹ تینا چلہ کے انت تیاری کننگ ءُ۔ سوراب نا یخ داسہ شروع ءِ خیر ئنا، بس ہندا ٹائم ٹی برینہ ہر ٹائم ہندا کباڑی آن ہلینہ، پین مہنگائی ءِ دادے ایدے ہچو غریبی آن پین ہلنگ کننگ کپنہ۔ بس برینہ بے وسی آن ہندا مخلوق مچ مریک ہندا کباڑی تا، بس ہنداکا غریبی ءِ تینا کینہ۔ بس ہندن جراب بوٹ ہندنو خیری دہنو ہلکنن ای کہ تینا۔ داڑے بس ہم داڑے ننا غریبی ءِ، مثال غریبی بوٹ ہلینہ، کوٹ، ہنداکا ننے ملک یخ ئنا وجہ غان، دکان تا بھی مہنگا ءُ۔ دا کوٹ بھی ہندا غریبی ہنداکا ملک ننے، دکان تا ننے دا کبین ملک، داڑے مچہ سستا ملک ننے۔ چلہ ٹی نن گڑاس ہندن زمینداری، گڑاس بزغری، گڑاس ہندن روزگار، پین روزگار، گڑا گاڈی نا، ہندا روزگار کن۔ داڑے تقریباً نن تو بوٹ بھی ارے، کوٹ بھی ارے، صحیح، جیکٹ بھی ارے، جراب بھی، دس پنجہ یخ ئنا ہر گڑا بھی نن ایسنن۔ صحیح ءِ۔ دکان تیٹی ہمو گڑا، پوسکنا گڑا ءِ تقریباً 1400 روپے ایترہ، ای داڑے ایسنٹ دا 800، 700 بھی ایتوہ۔ The time T یخ بھی زیادہ مننگ ءِ، صحیح، یخ بھی ارے، یخ ئنا موسم نا گڑا بھی ننا تینے، صحیح، تقریباً ہمو گڑا 350، 300، 200 بھی تقریباً تننگ اٹن نن او گڑا ءِ۔ دا دکان تقریباً ای اینخو آن بھی کشان، صحیح، مالو بھی کشان سنگت آک، ای اینخو کشانٹ تہ تقریباً دا شکر جوان بھی ارے، مخلوق بھی ننے آن ہلیک مال۔ مہنگائی نا وجہ ایک بھی ہلنگ کپس، غریب آک برے ننے آن ہلیرہ بھائی۔ ایلم ننا پوزیشن کباڑی آ بسنن، پین تین اگہ کان دا کوٹ آتے کہ یا بوٹ سے کہ تو ننے 2000 آ ملک یا 1500 آ، داڑتو دا کباڑی پیش تنانے، اللہ نا شکر ءِ، داڑے نن ہلین، ننے 500 آ، 300 آ، 200 آ ملک۔ اللہ نا لاکھ لاکھ شکر ءِ، ہم غریب آتا گزارہ مریک کباڑی آن۔ اگہ پین شین تو مہنگائی ءِ بھاز، کس ہلنگ کننگ کپک۔ ہندا حساب اگہ دا کوٹ ای ہلکونٹ 2000 آ تو دہنو کوٹ داڑے مرے، نن 800 آ بھی ہلنگ کینہ تہ کباڑی آن۔ دا چلہ نا ٹائم آ تو روزگار ہچو اف۔ ہندن بس خنس ہندن پیری کننگ۔ داسہ نی تنیا بسنس، نے تو چنا چنکو ارے، ہم تینا مخلوق آن ایسنس کباڑی آ؟ نہ نہ، چنکا دا کنا ماما نا مارے، ہندادے ایسون، داکا بوٹ اوڑکے ہُروہ ای تہ، کوٹ بھی ہُروہ۔ ہرا بسنن ایڑے پین تین دکان تیٹی مہنگا ءِ، داڑے مچہ سستا ارے، ہندن ہمو گڑا ننے ایڑے اگہ 1500 آ ملک، داڑے ننے 500 روپیہ ملک۔ نم خنارے کہ مخلوق ہرا وڑ اٹ تینا مشغول ئسر، چلہ غان بچنگ کہ تینا کوٹ و کمبل اور تینا چنا تے کن بوٹ ہلنگ کہ، اوفتا ہندا پاننگ ئس کہ داڑے ننے سستا ملک اور پین تین اگہ پوسکنو گڑاس نن ہلین او ننے مہنگا ملک۔ تو حکومت آن ہندا خواست کریر کہ سوراب ٹی کباڑی نا مال ءِ کہ مزید کرے بندوبست کے تاکہ غریب نا چنا یخ ٹی بچے۔ کیمرہ مین محمد نعیم ریکی تون اوار سراج ریکی، وش نیوز، ضلع سوراب۔